حضرت عمر فاروق رضی اللہ عنہ پرائے باندے اللہ آیاتونا نازل کر لی نن دا بیوکوب اغیی ابو امداد عمر سے قول دا خپنا شئی ماتا سوئی موندان دے آسان تیرے پار خلق خلق طلاق ویر کی نمون پکلی کی مسئلی رغزی خواہ خلق طلاق ویر کی درے طلاق ویر کی خدا پہ بالکل ختم شی بے لارشی دے بے وقفان اللہ لارشی اگر وطے درے طلاق نہیں دا درے طلاق یو طلاق تا اگر طلاق خشوی خدا پہ بیا اگر پہ اگر بے ساتھی دے باندان کوئی کئی رونو دے مور پا نفس کی سپنا پوئی جی تو پوئی جی کم سری چی دے خلین دا الفاظ قوتل کانی پا کے شرط نا چکنے دا با کانے گورو کانے با خطا کیوی بیا دے مال اکثر دا مسئلے گو ردی دے پر کدر دے ریا ما تا دا مسئلے ردی بدرے مسئلوں کی دوست لگئے خدا طلاق شوی غول لال دی ماں تے لارشی یا کوڑی نا فتوہ راوڑی دارلو میں سرحد را راوڑی مولانا حسن جان شہید رحمت اللہ علیہ دے مدرسے نا فتوہ راوڑی ای بدا تدا بیان پخ بلو نو دے عمر فاروق رضی اللہ عنہ انتی شخصیت ایداد صحابی کو ما تسوی فائدہ اخپل لٹوی اوز خدا تا پتہ لگے چی خدا را نشیر را جدا شو اوز ایراش بس اوز ما خدا تا تولان دے خبرو کو کوئی ما پختو یا ما انکو خو نیم کنا پا پختو پوی جی تول کنا انکو میں اونوی ورے دا کار شورو شوی دا خپن شی درے طلاق اوہ دی دی خلین خبر اوہ دی بیا لارشی بیا اخپل مولا پسی نر دی بیا اغول مندی وائی ایو آتے کی جیسے کارا چی بس شوی دا جیسے کارا یو طلاق تا دا درے محل غواری دا پلانکے غواری طلاق شوی خدا پی بیا دوبارہ گر دا ساتھی اباو پا نقش قدم تلو باندی کامیابی سچی اغیوی لی رسول اللہ علیہ السلام پر اسمان پس خشکاری اسمان پس پس طور پیغمبر علیہ السلام دے صحابہ و مثال طور سر ویر کرے کن نجومی زما صحابہ پشانتی اسمان پس طور و خشکاری دو کنا شکاری ہو کنا چی اسمان کی سطوری نہیں بیتا سی ہے طورا تیارہ دا صحابہ کے پدیز مکے باندنے ہوئے دا قربانے نے اگر نہیں کرے طورا تیارہ بنو مونتا دن دی چاپ پذری سر رکھا دے دا صحابہ پذری سر رکھا دا نن چی مو تاسو دا دن دمرا آسان شوئے دا دا حضرات چی رغلی دی دا چی رغلی دی دا اگر نقش قدم باندر روانی چی پا کم پا پیغمبر و صحابہ و پی روانی تا تا سبا دا خبر اخونا کی دن تا در باری راشا دا دی گورے دی فساد وقتا یو سنت چی چا جوندے کو دی فساد پا وقت کی اللہ والا دی سلو شیدان امرتا وابیر کیوی